خلق پا پاڑی زار خلق پا پاڑی کلی اللہ کڑے احسان دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے خلق پا پاڑی زار خلق پا پاڑی کلی اللہ کڑے احسان دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے نن پکی جڑ شو خلقا ختم دا قرآن دے نن پکی جڑ شو خلقا ختم دا قرآن دے بنت بخ کرم کوي وڑو سمحناتونا بنت بخ کرم کوي وڑو سمحناتونا دوی د دین اسلام کوي پمینا خدماتونا دوی د دین اسلام کوي پمینا خدماتونا ختم لرا غلے ختم لرا غلے دا پاڑی ہر یو انسان دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے خلق پا پاڑی زار خلق پا پاڑی کلی اللہ کڑے احسان دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے وینو چاچی قرآن وی رب دنیا بائی خیستا کری چاچی قرآن اوی رب دنیا بائی خیستا کری ہم پا آخرت کی پا انام بائی تازہ کرے ہم پا آخرت کی پا انام بائی تازہ کرے نازل پا پاک رسول نازل پا پاک رسول نازل پا پاک رسول باندی قرآن عظیم و شان دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے خلق پا پاڑی زار خلق پا پاڑی کلی اللہ کڑے احسان دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے ستاسو دارات للدی مبارک وی اے موریانو ستاسو دارات للدی مبارک وی اے موریانو ستاسو پا قدم دی برکت وی اے خوریانو ستاسو پا قدم دی برکت وی اے خوریانو دسرو زرو تاجونا سبحان دسرو زرو تاجونا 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 مو اللہ سرا انعام دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے ہم مرجان باجی معلم دنور پاشاندا رانا دا علم تی خواریگی خلق دا دا گل پشاندا ہم خستا بچے یہ ہم خستا بچے یہ رمضان و بل حمدان دے نن پکی جڑ شو خلقا ختم دا قرآن دے نن پکی جڑ شو خلقا ختم دا قرآن دے خلق پا پاڑی زار خلق پا پاڑی کلی اللہ کڑے احسان دے نن پکی جڑ شو دلتا ختم دا قرآن دے نن پکی جڑ شو خلقا ختم دا قرآن دے سوک چی علم اکڑی دی وارث دا پاک نبی شی سوک چی علم اکڑی دی وارث دا پاک نبی شی دیر شی خوش نصیب خلقا مخی نورانی شی دیر شی خوش نصیب خلقا مخی نورانی شی نیک انسان سمینا نیک انسان سمینا دا مومن خلقا نشان دے نن پکی جڑ شو خلقا ختم دا قرآن دے نن پکی جڑ شو خلقا ختم دا قرآن دے
کولی می مرجانا پہر ختم گل خوبانا کولی می مرجانا پہر ختم گل خوبانا سوکلم خدایا غلالمی دخوانا اما دا بابا نشتا دا زڑگے میں سمویران دے نن پکی جڑ شاو خلقا ختم دا قرآن دے نن پکی جڑ شاو خلقا ختم دا قرآن دے رب دی مقام در کی لڑپا ہر چا فاطمہ جانے زانا زیا کرم بل آفشین کلم دعا گانے زانا زیا کرم زانا زیا کرم بل آفشین کلم دعا گانے دورہ تفسیر بشی قبول رب میرو باندے نن پکی جڑ شاو خلقا ختم دا قرآن دے دورہ تفسیر بشی قبول رب میرو باندے نن پکی جڑ شاو خلقا ختم دا قرآن دے نن پکی جڑ شاو خلقا ختم دا قرآن دے خلقا پا پاڑی زار خلقا پا پاڑی کلی اللہ کڑے احسان دے نن پکی جڑ شاو دلتا ختم دا قرآن دے نن پکی جڑ شاو خلقا ختم دا قرآن دے نن پکی جڑ شاو خلقا ختم دا قرآن دے دا کلی کلام ریکارڈ کړی شو په ډېر خوږ اواز د جناب حماد الرحمن او عبید الرحمن خیشګوال رابطه نمبر مه هېروئ 0315 98 273 دویم نمبر دی 0312 94 27 498